السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم اعليٰ سطحي وفد سان گڏ ايران جي سرڪاري دوري تي تهران روانو، شهباز شريف شهيد آيت الله خامنه اي جي جنازي نماز ۾ شرڪت ڪندو. نائب وزيراعظم اسحاق ڊار، اسپيڪر ۽ وفاقي وزير به وزيراعظم جي وفد ۾ شامل. P P chairman Bilawal Bhutto Zardari به شهيد آيت الله خامنه اي جي جنازي نماز ۾ شرڪت لاء تهران روانو. سنڌ جو وڏو وزير مراد علي شاهه ۽ پي پي اڳواڻ نيئر بخاري به بلاول ڀٽو زرداري سان گڏ روانا، گهرو وزير Mohsin Naqvi, senate chairman Yousuf Raza Gilani ۽ governor K P K Faisal Karim Kundi Tehran پهچي ويا. ايران جي شهيد سپريم ليڊر آيت الله خامنه اي جو مڙهه تهران منتقل، جنازي نماز سڀاڻي ادا ڪئي ويندي، تدفين مشهد ۾ ٿيندي. پاڪستان سميت 100 ملڪن جي سربراهن ۽ نمائندن کي شرڪت جي دعوت، سيڪيورٽي خدشن سبب سپريم ليڊر مجتبيٰ خامنه اي شريڪ نه ٿيندو. ايراني فوج چيو آهي ته آيت الله خامنه اي جي جنازي نماز دوران حملو ٿيو ته جواب تمام سخت هوندو. ڪوئيٽا کان پشاور ويندڙ ڪوچ کاهيء ۾ ڪري پئي، 40 مسافر فوت، 8 کان وڌيڪ زخمي، ڪي پي ڪي ۽ بلوچستان سرحد ويجهو خوفناڪ حادثو پيش آيو، فوتين ۾ عورتون ۽ معصوم ٻارڙا به شامل، انگ وڌڻ جو خدشو، ريسڪيو اختيارين جو چوڻ آهي ته حادثو موڙ ڪاٽڻ دوران بريڪ فيل ٿيڻ ڪري پيش آيو، وزيراعليٰ بلوچستان جي صلاحڪار شاهد رند چيو آهي ته بس ۾ معمول کان وڌيڪ مسافر سوار هئا، فوتين جي سڃاڻپ ۽ زخمين جي علاج لاء قدم کنيا پيا وڃن. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران حادثي ۾ فوتگين تي افسوس جو اظهار، متاثرن کي هر ممڪن سهولت فراهم ڪرڻ جي هدايت. دادو ويجهو چانڊيا برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان نوجوان قتل، پيارو اسٽيشن ڀرسان ڳوٺ جبيرجي جي ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ يعقوب عرف صوف چانڊيو مارجي ويو، واقعي بعد ڌريون مورچا بند. ليڊي هيلٿ ورڪرز پروگرام کي پي پي ايڇ I حوالي ڪرڻ خلاف حيدرآباد ۾ احتجاجي ريلي ۽ ڌرڻو، all Sindh lady health workers and employees union جي سڏ تي ليڊي هيلٿ ورڪرز سراپا احتجاج، مرڪزي صدر حليمه لغاري جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب اڳيان ڌرڻو، مطالبن جي مڃتا لاء نعريبازي، ليڊي هيلٿ ورڪرز اڳواڻن چيو آهي ته. 24 سالن کان صحت کاتي ۾ نوڪري ڪري رهيا آهيون پر هاڻي پروگرام کي خانگايو پيو وڃي جيڪو ظلم آهي، جيڪڏهن مطالبا تسليم نه ڪيا ويا ۽ فيصلو واپس نه ورتو ته احتجاج جو دائرو وڌايو ويندو.